بالاچ بلوچ ءِ کزن ءَ وش نیوز ءَ گوں ہاسیں گپ ءُ تران۔ آئی ءِ ناکوزتک برات ءَ گوشتگ کہ بالاچ بلوچ شپ ءِ نیم ءَ لوگ ءَ چہ چست کنگ بوتگ، آئی ءَ آمید گس ءَ پیش کنگ ءَ پد آئی ءِ لاش دزگپتگ۔ آئی ءِ برات ءَ مزید چے گوشتگ؟ بیا چاریں۔ بالاچ مول بخش 29 تاریخ ءِ شپ ءَ 1 بجہ لوگ ءَ چہ چست کنگ بوتگ اور آئی ءَ چہ پد 20 تاریخ ءَ سی ٹی ڈی حوالہ بوتگ۔ 20 تاریخ ءَ سی ٹی ڈی حوالہ بوتگ، 21 تاریخ ءَ پدا عدالت ءَ بوتگ۔ عدالت ءَ آئی ءِ کھول ءِ مردم، لوگ ءِ مردم شتگاں، آئی ءِ ملاقات بوتگ۔ پہ 23 تاریخ ءَ آئی ءِ میت اتکگ۔ آیا تو پیسرا اگاں بگوشتیں مردم ءَ چو درد نہ بوتگ۔ تو عدالت ءَ آرتا، پدا آئی ءَ را کشتا ءُ دور داتا۔ اور تئی چیز کا یک عدالتے ہستی۔ مردم عام چی نیا۔ مئے مستریں واہگ ہمیشی، مئے مستریں چی ہمیشی مئے کہ اگاں بالاچ مرتا، بالاچ چی کر بدل نہ ایتی۔ اور مئے ہمے کہ بندی ہستاں، مئے ہرچی ڈیمانڈ ہستیں، ہمیشہ پورا بکنے۔ منت وار۔ بالاچ پیچھے مئے کہ لاش ہستگا، سارے لوگ معاملہ خراب آ۔ اور ما ہمے چیز چی کو کہ بالاچ اگاں ما دفن بکتنے، پیسرا چشیں ہزاروں بالاچ ہستا دفن بوتگا۔ اور آئی نام نشان نیستی۔ ما چاراں کہ مئے قوم ءِ توکا ای بی بیتی، اگاں ما بلوٹاں کہ آ لوٹی، سی ٹی ڈی لوٹی یا کیا کوئی بھی چیز ہوا، آ لوٹی ما کشیں بلوچ ءَ را، بلکہ بلوچ چی گار بی۔ نا، ما چارے بالاچ ءَ را اگاں ما دفن بکناں، اگر مئے قصہ ختم بی۔ ما ہمے چیا چی آرت اور پدا چوکا ایر کو تاکہ مارا انصاف برسی۔